السلام علیکم لالا سئیں، تمام بھراویں کوں فرید عباسی دے طرفوں سلام تھی ڳیا۔ الحمدللہ سئیں اساں گݙی لوڈ کریندے کھڑوں تے پہلا چکر خالی کرا سے گندم دا، کرایہ بہترین لڳا پیا، ریٹ صحیح لڳا پیا گندم دے کرایہ۔ تے ہݨ ولا زبردست لڳا پئے ریٹ گندم دے کرایہ دا۔ تے اساں ایں ٹائم گݙی اپݨی لوڈ تھی کھڑی ہے، اے ݙیکھو، اے لوڈ تھیندی پئی ہے، گندم ہے۔ تے اللہ واروں خیر دا رسے مریندے پیوں، چھوکرے رسے مریندے پن۔ رسے وغیرہ مار تے اللہ واروں خیر تے نکلسوں۔ جیڑھی سائیڈ دی لوڈنگ ہوسے تمام بھراویں نال شیئر کریسوں۔ تے اے ساݙا ودے چھوکرا جمال، ہیلپر ہے ساݙا۔ اے ہیلپر ہے ساݙا، اساݙے نال ہوندے۔ تے اساݙے ڈرائیور صاحب آمدے پن، اے فہیم صاحب، اے ودن۔ تے اے سئیں شرمیلے ٻہوں ہن۔ انہیں دی آپس وچ اونویں نہیں بݨدی، استاد فہیم دی تے جمال عباسی دی۔ جمال صاحب۔ جی سئیں۔ ٻیا سݨاؤ حال وال۔ ٻیا ٹھیک سئیں، توں سݨاؤ، طبیعت ٹھیک ہے؟ ہاں، میری طبیعت ٹھیک ہے، توں سݨا۔ میں سئیں رسے مریندا کھڑاں۔ اچھا۔ جی، طبیعت ٹھیک ہے۔ ٻی طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ اچھا۔ ٻیا استاد فہیم؟ ٹھیک ہے۔ سݨاویں کوئی حال وال۔ الیندا کیوں بیماریاں آلی کار ودیں؟ ہاں؟ او میں کہ بیماریاں آلی کار کیوں الیندا ودیں؟ ہاں؟ ہک منٹ سئیں، رسا پھس ڳئے، کڈھی آواں۔ اے سئیں ساݙے استاد فہیم کھڑن، چوہے ڳنڈھ مریندے پن۔ تے ݙیکھو ہݨ اللہ واروں خیر تاں گݙی لوڈ تھی کھڑی ہے۔ ݙیکھو ہݨ ٻلٹی اسٹیشن کٹویسوں جو بھئی کتھوں دی ٻلٹی لڳدی ہے، لوڈنگ وغیرہ دا کیا حساب کتاب ہے۔ تے ایندا ریٹ پتہ بعد لڳسے جو بھئی ٹن دا حساب کیا لڳے، بعد وچ پتہ لڳسے۔ چھک تے مار استاد جی، چھک تے مار، ڈھلی ہے ڳنڈھ۔ ٹھیک ہو سئیں؟ اے ݙیکھ۔ چھک تے مار۔ ساہ کائنی؟ ساہ کائنی ہتھیں چ؟ کو۔ جتنا۔